الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وسندنا ومرشدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم وقال قائدنا الأعظم رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق أو كما قال النبي صلى الله عليه وسلم راهزنا بر حفظ او رهبر شدن راهزنا بر حفظ او رهبر شدن از کتاب صاحب دفتر شدن جز به قرآن زی غمی روباهی هست فقر قرآن اصل شہنشاہی ہست نقش قرآن چون دری عالم نشست
نقش ہائے کاہنوں پاپا شکست ضامن جاہ مسلمہ کیا یہ وہ قرآن نہیں؟ ہاں یہ ہے وہ قرآن مگر کامل تیرا ایمان نہیں۔ ایک ہو کر تم ہما حبل خدا کو تھام لو، نصرت مومن بتا کیا وعدہ رحمٰن نہیں۔ دیکھتا ہوں میں کف مسلم میں ہر ایک چیز کو، عامل قرآن نہیں ہے اس لیے ذیشان نہیں۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ ما تحب و ترضى۔ حاضرین محترم، ارباب علم و دانش، علماء کرام، طلباء عظام، دیگر رفقاء کار، 29 سفر المظفر سن 1443 ہجری دا منگاو تاسو بفضل اللہ تبارک و تعالی و بتوفیقہ دلتا پدی تھا کوٹ کی پیو عظیم اجتماع کی چدیو عظیم او لوی مقصد و غرض دا پارا منعقد دا شریکیو پدی وطن کی او تحریک پورتا شویو بیا دنیا پی جندلیو دا جماعت اشاعت التوحید و سنت پنم باندی ڈیری زمانے پوری خلق و تدا ٹکے دا نم اپرا عجیبہ ناشنا لگے دا س دنیا دارو اور س دنیا پرستو ددی نم نے یو بو بلا جوڑا کڑی وا۔ اللہ کریم احسان عظیموں کا اور دے اشاعت پیغام چی اصل کی پیغام دا اللہ رب العالمین دے اور مشن دا انبیاء کرامو دے آغا پیغام فطرت، پیغام توحید و سنت، پیغام حق، پیغام باری تعالی نن دمرا عام شا چی سوک بناشنا نہیں پاتی شوے۔ ہر سڑے دین واقف دے چی دنیا کی دا تحریکونا دا سا مقصدونو دا پارا پورتکیگی اور دا دی تحریک سا غرض دے دا خود دی دا نمنا واضح دا چی دا اللہ دا وحدانیت اور دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حق رسالت دے اشاعت دا پارا دا تحریک پورتشویو روان دے پخپل مشن او لارا پخپل پروگرام او کاز دا اغیارو دا سازشنو دا ناکامولو سرسرا خپل هدف دا ترلاسا کولو دا پارا دی حلی زلی کئی۔ حالات بدلی گی
د خلقو خیالات بدلیږي، سوچونه فکرونه معاشره بدلیږي. خود دی جماعت درویشانو خپل مشن اور کاز نه دی بدل کړي. مشن رسالت د توحید او سنت اشاعت بغیر د څه اغراضی دنیاویونه، یعنی محض دنیاویه، للہیت پا جذبات اخلاص پا دولت، دا چغی پا غرونو او پا سمو پا خاریو پا کلو پا بانڈو کی والی کی گی. دا قرآن کریم درسون دی، مدارس دینیہ دی، اجتماعات دی، دا سی دا دین دا خدمت نور شعبجات دی. الحمدللہ اگر طول فعال دی دا دی جماعت دا نظم لان دی. دا غا سلسلی یو کڑای دا اجتماع دا تھاکوٹ دا دی غیور مسلمانانو دا جمع غفیر دا علماء کرامو دا نورانی چہرے. زد خپل بیان نمخ کی ددی اجتماع تمام منتظمین و معاونین تا مبارکباد ورکم اور دزڑن دعاکم. اللہم زد فزد، اللہم زد فزد. یا اللہ دا طائفہ منصورات، دا استاد پیغام خورون کی، استاد دین قرآن نوکران، اللہ دیل برے ورکا، دیل دا حق دا خورولو، خلقو لدین طرف تا درابللو، دا اللہ دا قرآن دا قدر دا کولو توفیق نصیب کا. دیر دا مبارک بادے و دا خوشخبرے وڑ او لائق خلق یہ جاہدو فی اللہ حق جہادی هو اجتباکم وما جعل علیکم فی الدین من حرج ملت ابیکم ابراہیم. مبارک شاہ بھئی، مبارک شاہ. منتظمینو دا طرفنا، مشرانو دا طرفنا ما تا حکم دادے چی دا معاشری دا اصلاح پا پہلو باندی لگ روشنائی واچولیش. داغی دا پارا زما دا تمہیدی خبری سرنامہ دیشی چی دا دی جماعت کاری دادے، مشنی دادے، ہدفی دادے چی دا معاشری اصلاحوشی. پہر لحاظ پہر توگا دا عقائد و اصلاح، دا اعمال و اصلاح، دا معاملات و معمولات و اصلاح، دا اخلاق و اصلاح، چی داغی دا پارا قرآن کریم یو کامل مکمل ضابطہ دا قانون دے چی دا دی اصلاح پا ذریعہ یو اصلاح والا معاشرہ منگتا ملاوشی. اللہ مہربان ڈیری مہربانے دی پا منگ باندی، ڈیر انعامات دی، ان تعدو نعمت اللہ لا تحسوها. مددی آیت تلاوت کا و سوچ میں کہو چی دا نعمت وی ستا. سمجھ کی رازی خبرہ؟ نعمت ستوی، نعمت کلا نعمت کی گی اور نعمت سلا نعمت کی گی. دا آسان آسان ٹکی دی، ہر زی فہم دانا پویا عقل من سڑے دا سوچ بکی نعمت ستوی. دا دنیا والو خیال دائی نعمت مال و دولت توی. حال دارے چاگا خو اللہ قارون لورکڑو دا آگا دا پارا دا اللہ دا عذاب سبب گرزی دلیو. نعمت نو نقمتو دا قارون دا پارا مال.
بھئی اولاد نعمت دے چی بچے پیداشی ڈزی کی گی خوشحالی مناوی گی یو بل زیری ورکڑے کی گی اولاد نعمت دے مالی دلی دی ډیر والدین په سرو سترګو د بچو د لاسه جاړي دا نعمت دے قرآن سوئی انما اموالکم و اولادکم فتنہ ستاسو مالونا ستاسو بچی دا فتنہ یا بتا معصیت کے مبتلا کئی یا بدی مصیبت کے مبتلا کئی فتنہ خمدہ غینو یا معصیت یا مصیبت ہاں اقتدار نعمت دے نمرود فرعون دے اقتدار پہ چوکے ناس دی نعمت نو صحت زوانی روغ بدن دا نعمت دے دا زیر و زوانان و زوانی دا اللہ پنا فرمانے کی تیری گی دا نعمت نہ دے نقمت دے عذاب دے زحمت دے دا اللہ قہر و غضب دے بھئی نعمت ستوئی چیمانا دارت اللہ انشراح صدروں کو ما قرآن نہ تپوسو کو اے قرآن کریم نعمت ستوئی قرآن زما دزڑپ وقت کی آوازوں کو اليوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا وید نعمت مبارک استفسار کون کیا وورا سرد دینا چی آغا منظر ناما زانتا مخی تکا چی کلا میدان عرفات نہم تاریخ دا عرفی روز دا جمعی ماسپخین نباد زوال نباد وقت دے امام الانبیاء پسپینو خباندی تشریف فرما دے اور دی الہ العالمین دا طرف نا یوداسی زیرے یوداسی دا بشارت و دا دلاسی خبر رازی الیوم اکملت لکم دینکم اے محبوب دا کم دین ابتدا چی ما دا آدم نکڑی وا چلتے چلتے د ترقے منازل د عروج سفر آگی تے کاؤ یو پسی بل بل پسی بل بل پسی بل پیغمبر بدنیا تراتا اور دا اللہ پیغام دا اللہ بندگانو تبے امانتن دیانتن مشقت سرا جد و جہد سرا رساؤ آغا دین آغا سماوی وحی خپل د عروج سفر مکمل کا د ترقی منازل تکڑل خپل هدف تو رسید اکملت لکم دینکم بینندا سات دا وقت چی تاسو لا دا حلال و حرام و قانون معلوم شو واضح شو سرگن شو شیخ صاحب دا حلال و حرام و مسئلہ بیانو لا معاملات و خبر کولا اور دا آیتم دا سورہ مائدی پہ ابتدا کی دے او سورہ مائدہ کم دا حل حرمت مسئلہ دا نن رضی چی تاسو حلال حلال و منل حرام حرام گنل پا حلال و اکتفاو کے دا حرام احتراز و اجتناب کے
تاسو تا دا اللہ قانون واضح شو بس دا ورځ دا ساعت دا وقت الیوم اکملت لکم دینکم نن بس نن پتاسو باندې ما خپل دین مکمل کا پورا کا ترسره کا اس دی کامل دین کامل تابعداری دا سبب وی د اتمام د نعمت د باری تعالی واتممت علیکم نعمتی دین میں پورا کا نو زما د پورا دین پورا تابعداری دا ستاسو ذمہ داری دا کله چې تاسو د دې پورا دین پورا تابعدار شوئے بیا بپتاسو نعمتنا دا اللہ تام شی ہر شے بنعمت شی ہر حال بنعمت شی ہر ساعت بنعمت شی ہر چاد پارا پا ہر زائے کی بنعمت شی مال بنعمت شی چی کلا دا پورا دین پورا تابعداری وی اتممت علیکم نعمتی اولاد بنعمت شی کلا چی دا پورا دین پورا تابعدار شے ہاں جی اقتدار بنعمت وی صحت و زوانی بنعمت وی عبد الرحمن ابن عوف لا اللہ دیر مال ورکڑیو نعمت دا اللہ و زکا چی ہدایتو پوئی گئے نعمت سنگشا اصل شے ہدایت دا پورا دین پورا تابعداری دا اصل شے سدے چہ ہدایت وی نو دولت بنعمت وی عثمان ابن عفان لا اللہ ورکڑے دے ہدایت وی اقتدار و حکومت بنعمت وی ابو بکر خلیفۃ الرسول دے عمر بن الخطاب امیر المومنین دے چہ ہدایت وی بیا اولادم نعمت بیا زوانی صحتم نعمت و گرا دا خی خبری وی چہ ہدایت وی دا پورا دین پورا تابعداری وی نو گرمی شگے نور دا عربو پسینہ باندی غٹی دا بلال دا پارا نعمت دے زکا پی خوشحال دے پسینہ سورہ حرام ابن ملعان چغی وی زماد سنینا دا فوارا وہن کی زما داوینی دوینو دا دارے پما دا اللہ مہربانی دا فستو ورب الکعبہ دام زما دا اللہ نعمت دے بھئی صحت خو صحت دے بیماریم نعمت دے کلا چہ ہدایت دے ولی حدیث کی رازی تاسو تبی تکنزل مکوئے پدی گناہونا رجیگی جوان خو جوان دے مرگم نعمت دے تحفت المومن دے مڑخ خو مڑخ دے لگم دا اللہ نعمت دے خندق کے نبی علیہ السلام صحابہ کرام چاپیر دی خوگی دی خیٹو پوری کانی تڑلی دی ہر شے نعمت دے کلا چی ہدایت دے ہشے نعمت نہ دے کلا چی ہدایت نوی کلا چی ہدایت نوی نو ہشے بنعمت نوی اور داو گورا آغا دا دنیا خطرناک اور بل شوے دے لمبی اوچتی شوی دی خلیل دا اللہ لا الہ الا اللہ دا بیان پا جرم کی دا غور تا غرزول شوے دے پا بلوس کروٹو پا دنگو لمبو دور کی ناس دے خدا اللہ نعمت دے دا اور او دا بلیس کروٹی دا اللہ نعمت دے جنت نامی ویرا روانی دی گورا دا نرمی پستی خوگی بستری نمرود دا پارا دا اللہ قہر و غضب شا
اور بلی بلی لمبی اوس کروٹی د خلیل اللہ د پارا د اللہ نعمت شو کیوں جناب قرآن جواب ورکی زکاة ابراہیم خلیل اللہ سرا ہدایتو اور ہدایت دمرلوی دولت دے چچا سرئی آغلا دور لمبی ہم نعمت دے د دنیا غمنا کڑاونا سختی تکلیفنا مصیبتنا دا اللہ نعمت دے ان ابراہیم کان امتاً قانتا للہ حنیفا وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ شَاكِرًا لِأَنْعُمِهِ اجْتَبَاهُ وَهَدَاهُ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ اللہ دا خلیل دا پارا دا اور بل شوے دا اللہ نعمت دے زکاة چی ہداہو آغا سرا دولت دا ہدایت دے او مسلمانانو ہدایت اللہ دا اللہ دا رسول تابدارے توئی اطاعت گزارے توئی دا اللہ دا قانون پاسدارے توئی زکا خواغ سالک چگی وی اسلام اگر منظور نہیں تاسو دا نعمت نے خبر نہیں قبل ہوئے اصل نعمت خدا دے کر اسلام اگر منظور نہیں قرآن اگر دستور نہیں پھر لعنت ایسی آزادی پہ یہ ملک یہ لشکر کچھ بھی نہیں خدا اللہ دا نافرمانو دا پاریشے نہ دے کر دستور بھی ہے منشور بھی ہے تنظیم بھی ہے تعمیر بھی ہے قرآن میں پنہا سب کچھ ہے قرآن سے باہر کچھ بھی نہیں ہر شے علی نعمت کی گی چی ہدایت وی اور ہدایت دا پورا دین پورا تابداری دا اور دا پورا دین پورا بنیاد دا اللہ قرآن دے نو زکاة دا قرآن دا اعلان دے سورہ جاسیہ یو لسم نمبر آیت کی زماد اللہ دا بیان دے ہاذا او زما بندگانو داستاسو ودانی داستاسو آبادی داستاسو کامیابی او خادی او ستاسو جوان پا نعمتنو مالا مال کی دو دا پارا تاسو لد ہدایت ضرورت دے ہاذا اغدا دے ہاذا دقی دے بھئی دقی دے ہاذا ہدن دا قرآن سر چشمہ دا ہدایت دا قرآن یو نہ دے خواہ قرآن یو نہ دے دو دی یو دا مصحفی قرآن دے چیزماستا مخ کی پروتوی یو آغا عملی مجسم چلتا پھرتا قرآن دے دا اللہ قرآن دے ذات اقدس دا جناب نبی علیہ السلام دے ہاذا قرآن کا ہدایت دے صاحب قرآن ہادی دے قرآن کا معزہ دانو صاحب قرآن واعظ دے قرآن بیان دے نو صاحب قرآن بیان ان کے دے قرآن چی بلاغ دے صاحب قرآن مبلغ دے قرآن کریم رنا دا نخور ان کے درنا گانو نبی آخر الزمان دے نبی صلی اللہ علیہ وسلم دے او مسلمانانو معلوم شوا ہاں جی نور علماء کرام بیانو نہ کئی داسی تفصیلی بیان لوقت نہیں اس بدرنگ ساتھ لمالم پیغام راشی دا اجل چی ٹیم پورا دے
زکا خبری راټولو ما دا مسئلہ و دا خبر استاسو پا ذہن کی کینو ما چی نعمت سرا خوشحالی رازی اور نعمت پا ہدایت سرا نعمت کیگی اور ہدایت قرآن طویلی کیگی صاحب قرآن طویلی کیگی قرآن کریم کے انحصار دے ہدایت پدریو سیزنوں کے شوے دے یو بیت اللہ دویم کتاب اللہ اور دریم رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغا وسائل دی ذرائی دی چینی دی دے ہدایت دا حاصلولو ذریعی دی او دا اللہ بندگانو خصوصاً مسلمانانو یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم دا خیر پیغام دے اتاتیا زیدہ خطاب دے یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا قرآن ٹول دیر خوان کئی خدا دوٹ کی دیر مازا کئی کلچ مومن وی یا رب ربنا دی کی دیر مٹھاس دے اور کلچ اللہ دی مومن بندت وی یا ایوہ الذین آمنوا دی کی دیر الفت دے سناشنا لذت دے وی کلچ دا خطاب او زما منن کو وے پما ایمان لرن کو اور شیخ دویسا رحمہ اللہ بوی یا ایوہ الذین آمنوا اللہ فرمائی اے زما خپلو مقربینو بندگانو مال را منن کو زما کتاب زما دین زما پیغمبر لرا منن کو لا تقدموا بین یدی اللہ ورسولی اللہ دا اللہ دا رسول نم مخ کی گئے موڑاندے کی گئے مخ کی دو کوشش مکوئے یو طرف تا حکم دا اللہ دے یو طرف تا سنت دا محمد الرسول اللہ دے اور بلی غاڑی تا ستا دا کلی رسم رواج دے ستا خیال دے ستا فکر دے ستا سوچ دے بلی غاڑی تا ستا خواہشات دی بالکل نا بمصطفیٰ برسا اللہ مود تکبر نو ساتا دیتا تکبر ویلی کی گی چی سکتا سر خبری کی او تداغن مخواڑے خلقوی سور لوی کی عزت لگیا امدے ماتا دا سر گوری نا دیتا سو آئے تا سو پتا کوٹ کی متکبر ہوائے ماشاءاللہ دا تکبر دے واقعیتاً تکبر دے بیا دا اللہ خبر استاڑان دی کی گی تا مخواڑے بلی غاڑی تا گورے دا سی مکہ وے فاستمیعو لہو بمصطفیٰ برسا خویش را کہ دین ہم اوست اگر بہو نہ رسیدی تمام بولہبی او خلق مصطفیٰ طرفتا محمد الرسول اللہ طرفتا خلق لا دعوت ورکے زک دین ہم دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تابدار نم دے اگر بہو نہ رسیدی تمام بولہبی کون رسیدی پلار دا محمد الرسول اللہ روان نشوے بیادا دین دا ابو لہب کے دیشی دا ابو بکر نشی کے دے محمد الرسول اللہ پلبزی
چې د رسول الله فیصله وي تا سرخم تسلیم وي جی جناب استا په زبان وی رسم پاتی رواج پاتی ہاں جی د خلقو خیالات پاتی خپل خواہشات پاتی د دنیا مفادات پاتی نہ پاتی کیگی بعد اللہ قانون د محمد الرسول اللہ طریقے صلی اللہ علیہ وسلم یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ گردی یا ایوہ الذین آمنوا خطاب کی اشارہ شوا چدا رست راتلن کی خبرہ استاد خیر دا استاد فائدے دا پدی کی استا عزت دے استا سعادت دے پدی کی ہدایت دے پدی کی جنت دے پدی کی دا اللہ قرب دے دی کی استا دارینو کامیابی دا خبرہ دا گٹی دا لا تقدمو بین یدی اللہ ورسولہ دین آخوا دی خوا بیزت دی دین آخوا دی خوا تاوانو ندی دین آخوا دی خوا نقصانو ندی دین آخوا دی خوا پریشان دی دی لاری غمونا د دنیا د خوشالونا زیاتی خوندوری دی لا تقدموا بین یدی اللہ ورسولہ اللہ چی سوئی رسول اللہ چی کملار خین جی جناب زکا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم راغے بھئی راغے تاسولا آغا عظیم الشان رسول ستاسو د نفسنونا دمرلوی صفاتو والا چستاسو پا تاوان ستاسو پا نقصان ستاسو پا خفگان خفکیگی اور ستاسو پا گٹا حریص دے آغا پیغمبر چتاسو لد خیر لاری خیما من شیئن یقربکم الى الجنتی ویباعدکم من النار الا وقد امرتکم بها گریش داسی نشتا چی تاسو جنت تا نزدی کئی تاسو د جہنم نا لری کئی مگر ما تاسو تستاسو دا ہر خیر خودنا کڑی دا دا شر ٹاکنا کڑی دا ما در تو خود لی دی ما داسی دین را رسول دے ترکتکم علی ملت البیضاء لیلوها کنہارها التطولی خبری دا خیر دی او دا طولو شرنو نا بچاو دے نجات دے آغا خبری چی ستاسو دا خیالاتو دی ستاسو علاقائی رسمنا رواجات دی ستاسو افکار و خواہشات دی اغی کی خستاسو تاوان دے نبی علیہ السلام دا پیغام دا نبی علیہ السلام دا سبق دا نبی علیہ السلام دا سنت لارا دا گٹی او دا خیر او دا عزت لارا دا ولی عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم مومنانو باندی واہ واہ مہربان دے دیر مہربان دے دیر دا خیر لاری خولی پاگا لارو چی صحابو تگو کوئی تا سوچ کے دا ابو بکر دا عمر دا عثمان دا علی دا معاویہ دا صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین دا دغسیو چی سنگ نن منگ یادو نا سورہ جمعہ کلاو کا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي وَإِذَا چاہد چپی روجہ نہیں اغا بوئی
قاریانو صاحبانو ایر دی ان کانو من قبل لفی ضلال مبین. دادا اصحاب محمد پبارکی اللہ فرمائی دا قرآن نمخ کی پا گمراہ سرگند گمراہ کی پراتو. قرآن نباد اطاعت دا صاحب قرآن نباد پیغام اسلام نباد لاڑل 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 کمزیتا ان آمنو بمثل ما آمنتم به فقد اہتدوا. معیار حق گرزیدل اعلام ہدایت گرزیدل نخید رشد گرزیدل. اولئک هم المؤمنون حقا اولئک هم المفلحون اولئک هم الراشدون اولئک حزب اللہ. ددی خطابات و مخاطبین و گرزید. کیا بڑی بات ہے. دا سنگا وہ خیر البشر ددی خیر البشر دے اطاعت برکتو کن. رسمونا رواجونا خیالونا سوچونا خواہشونا عرص پاتی اس بنا پاتی کی گی دا رسول اللہ تابداری صلی اللہ علیہ وسلم. مصعب ابن عمیر دا رسول اللہ پر لاس کی لاس ورکن دا تن جامیم تی پاتی شو کور کی تی پاتی کر عرص پاتی اس نہ پاتی کی گی دا رسول اللہ اطاعت صلی اللہ علیہ وسلم. ولی اغی پوشوی دی وہ خیر البشر فخر اولاد آدم بشیر و نذیر و فقیہ دو عالم. وہ لطف مکمل وہ خلق مجسم بنی نوع انسان کا غم خوار و ہمدم. غنی و گدا کا وہ پیارا محمد خدا کا محمد ہمارا محمد. محمد وہ گم گشتہ قوموں کا ہادی جو عالم میں علم و عمل کا منادی. وہ پیغمبر عزم و خود اعتمادی شریعت ہے جس کی بہت سیدھی سادی. گلکارے خو گلکارانو لگولی دی کر دا پیون کارے خو بدتیانو کڑی دی. شریعت ہے جس کی بہت سیدھی سادی شرف صرف اسلام کو ہے یہ حاصل کہ جس کا نبی ہر صفت میں ہے کامل. نہ دنیا کا طالب نہ دنیا سے غافل اولی الامر یعنی رحیم اور عادل. وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے وہ قائد جو بھولوں کو رستہ دکھا دے. دا مخ کی ٹکے دزڑ پوگو گنو بوا ہو رہی او دزڑو آگی مالا راکا. وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے وہ قائد جو بھولوں کو رستہ دکھا دے. محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے. لاس پترا عمر را روان دے اگا معاشرہ ڈیرا خراب دا. اگا عمر خپل جوندے لرخخ کڑی دا دا اگا عمر پسینہ کی گٹا دا. اگا عمر دا لا الہ الا اللہ پا جرم خپل خور پا وینو رنگ کڑی دا. اگا عمر دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قتل پا ارادہ را روان دے. لیکن محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا
بندہ بھی جیتا جو سر لینے آئے، یہ سخاوت کے کیا عظیم جوہر دکھائے کہ خود کھائے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آغا معاشرہ بدل شوا دی قرآن و داغ قرآن پا برکتا، قرآن و دا صاحب قرآن پا برکتا، قرآن و دا صاحب قرآن پا برکتا، معاشرہ بدل شوا، بالکل بدل شوا، ظلم پا عدل بدل شوا، دروغ پا رشتیاو بدل شولا، ہاں جی حرام پا حلالو بدل شولا۔ آغا خود نہ تھے جو راہ پہ اوروں کے ہادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا، ساجیب نظر و ساجیب محنت و انقلاب پا معاشرہ کے، اصلاح پا معاشرہ کے، قرآنی تعلیمات و سربرازی۔ یو اسکول کی یو استاز دا معشومانو نا سوال کئی، بینن پا معاشرہ کی ڈیری مسئلہ دی، ڈیری برایانی دی، دی تمام برایانو مسئلو حل بسی، علاج بسی۔ اگر معصوم دا قرآن خوانی مور پغیق کی تربیت حاصل کرے دے، آوئی سرجی میں جواب دینا چاہتا ہوں۔ اگر معصوم پاسی دا پرائمری اسکول معشوم دے، اور وہی دی معاشری دا تمام مسائل و علاج حجت الوداع پا خطبہ کی دے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حجت الوداع پا موقع باندے کم ناشنا خطبہ ویلے دا، ما آغا دخپلی ابین آوری دلی دا، ما تمور آغا ویلی دا، زما دا اوڑو کے ذہن پدی مطمئن شوے دے چی دا معاشری دا تمام برایانو علاج دا دی خطبی کی دا دی تعلیماتو کی موجود دے۔ لا تقدمو لا تقدمو، وہ سنت کو چھوڑ کر بدعات کو مت اپناؤ، سنت دا رسول اللہ پر خودو سرا رسمنا رواجنا مخپلوے، لا تقدمو بین ید اللہ ورسولہ، اللہ دا رسول تعلیمات دا اللہ دا رسول تعلیمات و سبق دا دیر دا فائدی او دا خیر او دا بلائی او دا گٹھی دے دا اخپل کے اپردول نا اخپلو لیوازی نا پردولم دے، نبی علیہ السلام پلار روان دے، معاشرہ بولی نا خکی شابس اللہ روار کے نعم المجیع جا خپل خپلو پردیو گورا پردی قیدیان راغلی دی دا اللہ حبیب روان دے، یو جینے دا زنانا دا نیمگڑی جامع دا، نیمگڑی جامع دا اللہ حبیب پریشان شا، زر خپل صادر مبارک دا اگونا کوس کا او صحابی لے ورکا چی دا دی زنانا پا سر دا صادر واچوئے، صحابہ پر اپیدو شول پا یریدو شول، اے دا اللہ محبوب منگ بستاسو صادر ستاسو دا دشمن دا خور پا سر بسنگا واچو، دا کافر دا۔ نبی علیہ السلام فرمائل کا دا دشمن خور دا نو خور خودا کنا، دا خور خو عزتی، معاشرہ سنگا با نسمیگی چی دا دشمن دا خور پا کی عزت دے، دا زناورو پا کی حق دے، انسانان پریدا دا غلامانو پا کی لوی حق دے، اگا معاشرہ با ولی نسمیگی، رازے بھئی رازے مشران علماء کرام رالل، نن یو ملمر آغلے دے ملمستیا غواری دا تاکوٹ دا پختنون سکولی شی، چرتا قربانون ملم پخلا ملمستیا ندا غوخت خو ننی غواری، یا پختون چی پا ملمستیا کی مشہور دے کولی شے، وے سوک سوک طالبان نا مولیانم نا دا غیور پختانا امیان ملمستیا کولی شے، دی خبر بانی پوشوے چی اصلاح دا معاشری دا قرآن او دا صاحب قرآن پا تابیدارے کی دا
نندر نغخت د ملمستیا کوم عزمو که یا اللہ دا سور زندگی چی تیر شوا منگ معاف کا آئندہ جوند محمد الرسول اللہ پتابدار کرا نصیب کا سوک چی کولی شی لاس پورتا که اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد یا اللہ زما دا وصویفہ یا حد نصیب کی دا لاسونا دا جہنم دا ورہو ساتی بیوادی نکی غم خادی لین دین معاملات معمولات اٹھنا بیٹھنا چلنا پھرنا ٹول پٹول پہ اطاعت دا محمد الرسول اللہ کی صلی اللہ علیہ وسلم رواجونا دا قام قبیلی رسمونا خیالات افکار دا مشرانو کشرانو دا خپل زلو خواہشونا دابل پاتی والا نب پاتی کی گی محمد الرسول اللہ دا تابدار جذبہ با نپری دے ٹھیک شودا سی لا تقدموا بین یدی اللہ ورسولہ او مومنانو ستاسو خیری پدی کی دے چی تاسو ممخ کی گئے دا اللہ و دا اللہ دا رسول نا گرے واتقوا اللہ اللہ نو یری گئے اللہ نو یری گئے دا صراطی مستقیم لار دا اللہ لار دا محمد رسول اللہ مپری دے دا دین مڑوان دی کی گئے دا دین ممخ کی گئے ان اللہ سمیع علیم حدیث میں لستے و نبی علیہ السلام فرمائی لوز خود دید پارا مبعوث شوے ما دید پارا لگلے شوے ما چیزو د انسانیت دا اعلی اخلاق و اتمام و کما تاسو تا اعلی معیار والا اخلاق واضح کما چیز تاسو د انسانیت کمال او دا اخلاق و اعلی معیار پسکی دے آغا زما پا تعلیمات و منلو کی دے زما دلارے پا پاسدارے او تابدارے کی دے نو لا تقدمو لا تقدمو لا تقدمو اقول قولی هذا استغفر اللہ